Oui, c'est des toilettes TQ5 ماشيين فكال أدي مسلاية في ون كني مغراس أمغراس جموثن جيرولا اللي مازال ليبيا دا قبيلية 5 يناير 2018 نغانت دي ليبيا ذا قبيلي روحن زغ دي ليبيا سي 2007 نغانت دينا مي في زعما كنت اللي قدافيت كنت كيقول دينا دونك يروح هذه كافوس دينا في كافوس ديو على غا وكنا يعاون يقولوني مازيغان وسنه كي كان يعدن امولين ماشي ذا مولين دا سميتني وصل 40 تمتسنتيس ماشين فكال يوغاد فلاس خمداني تا فيديو تفلاس تي نولي تا كيران تدي وداكيا غادي هضر اوكا فلاس سيني غاي ماشين زوفلاك الزفلك رشيد الزفلك وانت الزفلاون يثيد وذ دي زرن او يفن اما سن نضحكوا تحف شعبان تحمو ثاني زي تلويث alors شعبان تحمو ديون وقبايلي يلول 1962 مشراس مشراس اللي تمورث القبايل en 2007 il a décidé هذا يروح يخدم ديال ليبي تاسيكس تروحون زيكني خدم انا كيدير ليبي تيروح يروح لتريبولي يطفى ان تاكسي ديال يخفنا جدير شيبو يخفنا جدير شيبو قناه استعرفت راش جدير ولي فات البوست فرونتاليي اونتر لا تونيزي الى ليبي يطفى التاكسي باش يروح لتريبولي التاكسي اللي يحبس قثويلول الزواره يحبس ديال لا فيل دينا باسكو سي سور لو شومان اي بي شافن يسلا كوم سا في قبايلي في بي ياش داك يسلا معطوب لا ميوزيك معطوب كيلكو بار ابري يروح يسقسا مي يوفى الغاشي يهضر تمسلاي فهميت شي طوح لا هي كيك شوز كي لو تروفايي غاي ناس تاكسي ناس بون الناس كنقيم هذاك الناس تاكسي يروح يروح على تريبولي il a décidé comme ça d'un coup de tête de toute façon il est en Libye il a décidé de rester à Dina des Zouara à Toulouse il a Dina très vite il s'est sympathise avec les gens bon le Rachid Dina d'Aqvaili donc il y a pas de problème tout de suite il a trouvé sa place et a joué le حال c'est mortis quoi يوفي مانيس يقيم الناس دفع الخدمه داكيا انت استنفروني شعبان وفنزل الخدمه ديالنا يستالي 2007 يقيم دين يخدم يغال ذويلول يستنتا مسلايت تو en 2011 يمذكر 2011 كنت القذافي ناس يبدو كناس شعبان قاس روحه باسكو كان هذا شي يهضرون ذاك نزمر نمات نزمر اون سي جامي افيك القذافي ستانفو الناس كتشوك 3 مرات راح في مالك ساعه الراويل ساعه لا فاميليك راح تموت انت ناس نو ناس سي با بوسيبل الناس ما الا عاش غدا كيدوان حس غيماني وتسامورتي وبا تورا الساكيني تامورتي واللي مناسي با جو لا ديفوندر افيك فو انا ناس وليدي شعبان مشات تمسخير فانو الزال ويتين اي زون انسيستي وهي ابري كي خدمان طفنت كوينت رانت دون اون بارك رانت دون ان بتي باتو يقولتي دار تونس يقول دار تونس سوفرنتي بالسيف parce que vraiment il voulait pas qu'il prenne des risques quoi et puis Chad c'est tellement un homme vraiment il a une grande histoire hein, et il ne voulait pas il voulait pas quitter Mortis il voulait se battre يخشمد clandestinement يروح دار ودرار خاطر فات زوارا اتويلول très vite il a été récupéré par Kadhafi. Ils l'ont libéré au départ. Après, très vite, les troupes de Kadhafi l'ont récupéré parce que c'est très stratégique par rapport à l'ouvrier de la Tunis. Donc, ils l'ont récupéré et les gens de Wiloul, ils se préparaient. Généralement, les jeunes sont pour se préparer pour reconquérir leur ville. Et Chavan, ils par le sud, par la lutte, يروح دار الودرار جادو نوتامون بور سونتريني دينا سونتريني فوالا سي بريباري الميثود فان يمدو كان يسن زواره وفان تتكراسل
ليش تخدم داين là à ce moment-là bon la Nasser Ghazaghi effectivement c'est Mortis ils veulent la défendre et il s'est battu jusqu'au bout comme tout le monde et ils ont libéré non seulement Zouara mais ils ont libéré aussi ils ont libéré la totalité de la Libye كفرها يقيم دينا bien sûr يقيم c'est Mortis forcément يقيم يكمل les choses bon bien sûr entre 2011-2012 à Ressaguet d'ailleurs bon, il y a plus la guerre officiellement, il n'y a plus de guerre contre Kadhafi, mais il y a toujours des menaces, donc les gens ils sont toujours, si tu veux, les gens ils sont mobilisables. Mais de même, hein, dès qu'il y a une menace, les gens ils peuvent prendre à tout moment, ils peuvent reprendre les armes. Donc, déjà en 2014, il y a eu des attaques, hein, il y a eu des attaques à Zouara. Il y a eu comme ça des épisodes où il y a eu des petits accrochages. Ce qu'il faut savoir aussi, c'est que Atouiloul, Zouara, nous venons le poste frontière avec la Tunisie. Le poste frontière, il Chibou, le village est Chibou. Après, Erfine Jdir, Staraf Kala, Sarach Jdir, officiellement c'est Rach Jdir, le poste frontalier. Donc nous dit mais les autres Libyens ont vrainé là. Parce que bon, d'ailleurs pour ceux qui ne le savent pas, il m'a dit Erfine Jdir Agin, il m'a dit le Ouazen, du côté de la lutte, ça fait le drapeau à Mazir. À la frontière, ça fait le drapeau à Mazir, ça fait les aides, ça fait donc c'est. Et ça bon, ne serait-ce que ça, déjà, ça n'arrange pas les gens. Et donc, il y a notamment les gens de Zintan, ils font tout pour prendre le poste et Touiloul. Donc, de temps en temps, comme ça, il y a des attaques lâches. Et justement, en 2018, ce sont des milices de Oussama Jouili, Zintan, qui ont attaqué de manière lâche de guerre le poste NIR. Ils voulaient le prendre et puis il y a eu une mobilisation tout de suite. Il y a eu une mobilisation et Chavan, il a fait partie des premières brigades qui sont arrivées à Rina face aux milices de Juillet. Et dans l'accrochage, il y a eu 2 morts de notre côté, du côté Mazir. Et malheureusement, Chavan, c'était l'un des morts. C'était le 5 janvier 2018. Voilà un peu l'histoire de Chavan. Donc, ce qu'il faut retenir dans Chavan, c'est que يروح على ليبيا باش يخدم يقدر رثويلو لرزوارا يحسي مانيس دي مورتيسي قلا يسلاوت مثنيس يديسيدي يقيم دينا وتكمل تريبولي. Il a vécu, les gens ils l'ont accueilli comme leur frère, hein, il était chez lui, donc il y aura et il s'est installé là-bas, il a défendu, bien sûr il et tout, mais en même temps il s'est senti qu'il a accueilli et l'a défendu jusqu'à la mort. C'est quand même un très grand symbole de la mazérité. Il a قاعد des زمول انت موزغا et mais voilà دقبيليه il له المشراس mais il nourrit à Fatouiloul la Fatouiloul اماكن ذكاليس. C'est quelque chose de très très symbolique. Son histoire, il faut qu'il soit connu de tous les Amazirs, les Kabyles en particulier parce que c'est la Qvaïlia. Et voilà, il a هذا روح كان هذه روح كان قد قيم سميس وين يخدم هذه قيم مزروينا ومزروي مزيان تنمية ثماسين تجميل كيكوال تشيني ثوغا فلاس تمثل سميتي ويس 4 سكوسا دي زمان تولي مثلا فيديو ثوغا ما نكفو كان نكتدي وثن كذا ماسين فكا لكن دينا مستان هشام احمدي انك وزلن اذا من يقبلين دي ليبيا ذا شكيك جان يقبليين ولا خاغا تسون اما غاسكي مفرحان شعبان فهمو ستسوى غايني سكوسن كان دي ثوذرتيس مي يقموث ذا الشكيرة هاث اي جنن كملا من نوع كمان لا وكنا نفنو ثمزغا نوزكا اسكا ما يلي كلش ثمزغا تفدد يعني فسن وناويس شعبان اث شعبان اث حمو هذه يغاد وين يسان كي مقارن ان ستاتيو اي نزمر كيكير اتسمكتين تسوتيوين نوزكا ثوران بغير العظيم وما بغا
D'ailleurs, Rachid, juste, bien sûr, il faut noter que Gatwick Zouara a une statue, hein, une grande statue face à l'université de Zouara, une statue à l'effigie Chavan, avec son portrait. إبان Ça, أكيد تواليم أكيد تواليم ذا الصح أكيد هنا تسوخ سلاي كي نستاتيو كان كي نشابن نتحمو ذي زاوية نزوارها أكيد تواليم ذا الثكير كي كان يدلو ساثاكارا نكد ماسين فكال سين ثنمير فتص ماسين وتلميذ مير في كذا زنف وكان نسعدي ثابت ديو ثكير ذا ساو كان وزيلا غاف تسمثاي ذا نوث ذا شابان أتحمو ميسو مش راس تلميذ فيك تنمرتك يا رشيد، تنمرتك نون في ذو السنان. مثل ويث مثل دي قميز نق مثلنا الدوليم أسمو كيوزلان يخدم ماسين فكال شعبان تحمو أقبيلي فلن رات ويلول أني ذا يدر أمازيغ دي سكنن بريد نتموزغا. شعبان تحمو سيتا دارت نتا علي عيسى دي ثمنات مشراس دي ثمورت القبايل يلول ديك سكواس ان 1962 يكرد دي بوزريعة يخدم ديك جوزال ديك سكواس 2007 يفلر ليبيا أكن أدينا دي خديم ديك يخفنا جدير يطفى تاكسي غير تريبولي ميوض أرزوارا ديك ويلول إيوالا زاد إمازيغن غاف الحيض يوهم إن ياسي وطاكسي أثي سلس دينا يوفا إمذانا سوال ثمازيغث سلن إلو الناس معطوب غا إن ياس ثاقيت سامورثيو يقيم دينا يوفا دا خديم يدر قروات مثنيس يتشايد سن ثاقلا تسنت ذيك 2011 ميتكال القيرة مقال قذافية تربعينس إمازيغن رفذن وزال إوكن أدكسن ثمورث نسن غير وشارن نومشوم شعبان يكر يدسن يرفذ وزال ولاد نتسعى ينوغ ألم يسفغن ثيرباع نقذافية الراند ثمورث القريفة سنسن دي تزوارا متفذا القيرة ننسي شعبان روح وغالا الوراويك شعبان ينايسن ثيرو قزامة شي ذوال نكافريذي وذفريذ نون ثمورث نون تمورثيو يذون ألما تمتانت مي غلي الحكم من قذافيا شعبان يقيم ذقات ويلول يدر الوث مثنيس يعني مازال يتصناغ إوكنا ذي حرف غفاكالني مزيغن إمي غيش نقان تيموزغا مازال يثن خاص يموت قذافيا أسن سموس دي يناير 2018 ثيرباع نوعرة بن الزنتان يطف أسامة جويليا زضمند غف دارت نبوك ماش ذقات ويلول خسنا طفن ثيليسا أجمير ذي خفنا جدير شعبان إلا ذق مزورة دوفان زات سن يمشو من جويليا إلا ذينا يوكنا ذينا غف ثمورث ذا شو تيكلتاقيا يموث يقيم دالا يسميس إيه شعبان تحمو يسكناغد أفريد تيموزغا أقبيلي نوغن غفت للي يموت غف فكالينس ذقات ويلول أما زيغ دوين يزمرن أذينا غفت للي تيمون نتنيال ثرداست نوكال نتمازغا شعبان أذي قيم ذا زامولي مزيغن